ݙے سخیا اللہ دے ناں، ݙے سخیا اللہ دے ناں، عید دے جتی تے کپڑے گھناں، عید دے جتی تے کپڑے گھناں۔ جݙاں دا آیا کرونا سئیاں، تیݙا میݙا حال ہکو جیہاں، ݙے سخیا اللہ دے ناں۔ اوئے لوکو، اکھیاں اللہ دی نعمت نے، اکھیاں دی قدر کرو، اکھیاں دی قدر کرو لوکو۔ اکھیاں اللہ دی نعمت ہن، اکھیاں اللہ دی نعمت ہن۔ چاچا حقا، توں واقعی محتاج ہیں اکھیں کنے؟ اوئے ہاں، ٻیا محتاج نمی، ٻیا میکوں کجھ نظردی ہے؟ او سامݨے جیڑھا کلمہ چوک تے او لکھیں روپے دے پہلے زنجیراں لائے نے، ولا کل لکھیں روپے ضائع کر کے ولا ڄالے لائے نے، میکوں تاں کائنی نظردے پئے۔ او سامݨے جیڑھا تونسہ کتاب گھر لکھیا کھڑے، میکوں او وی کائنی نظردا پیا۔ تونسہ کتاب گھر تیکوں نظردا ہی کائنی پیا؟ ہاں۔ ݙیہاڑ چوکھی بݨ ویندی ہے۔ اے مرے، ݙیہاڑ مٹی بݨدی ہے، جݙݨ دا اے کرونا کنے گھن کے تے او ڈاکٹر اشرف جتھاں ٻیٹھا رہندے، اے سارے جیڑھے دکاندار ہن، اے جتھاں وینداں، اے ماما نذیرہ ݙند پٹی ٻیٹھے، او جمیلہ پرو ݙند پٹی ٻیٹھے، سبزی 50 روپے کلو والی 100 تے وچیندن۔ اے ککڑی والے دو آیاں اڳلے ݙیہاڑ، ایکوں آکھے میکوں کجھ گوشت خیرات دی چا ݙے، اوں آکھے کونی۔ میں آکھے چا ہݙی چا سٹ، اوں آکھے کونی۔ میں آکھے اللہ دا بندہ کوئی چھچھڑا ݙے چا، اوں آکھے کونی۔ اڳاڑیاں مٹی تھیندن، برباد تھئے ودے، کرونے برباد کر کے رکھ ݙتے، کشے کائنی، اوئے کشے کائنی۔ ݙے سخی۔ کیوں پریشان ہے؟ او پریشان کیویں نہ تھیواں؟ اے ݙیکھ، اے ماما نذیرہ پچھے جو ٻیٹھا ہوسی، میکوں تاں کائنی نظردا پیا۔ اے ایݙو جمیلہ ٻیٹھے تھیا، اے سبزی والے ٻیٹھے تھئے۔ اے ایں منڈی تے ایہا 50، 60 دکان جیڑھی ہے، اے پچھلے 2 مہینے وچ میݙے 5 لکھ دے مقروض تھی چکن۔ آندا ہی تو او آہدے سبھائیں۔ اے تاں وݙے ظالم لوک ہن۔ اودے وینا آہدن سبھائیں ہے کشے کونا۔ اے تاں وݙے ظالم لوک ہن۔ 5، 10 لکھ دے مقروض تھی چکن، برباد کیتی ٻیٹھن میکوں۔ واہ، اے تاں وݙے ظالم لوک ہن۔ ظالم کیویں نہ ہوون، ٻالیں دے کپڑے کائنی، جتیاں کائنی، عید سر تے، منگ منگ کے ایہو جننا، ایہے 10، 20، 30 روپے ملن، 10، 20، 30 روپے ملن، ایہے باقی تاں ہے کشے کونا۔ چاچے حقے کوں نظردی کشے نہیں۔ ہاں، اے برباد تھئے۔ ٻالیں دے اپݨے کپڑے گھنی۔ اچھا، اوئے، اوئے، توں میکوں اتنا اندھا چا سمجھے؟ ہیں؟ کڈھ، کڈھ، توں اے پیسے میݙے ݙے، اے پیسے ݙے میݙے۔ نہیں تیݙے نہیں، اے رکھ، پیسے نہیں۔ سٹ، سٹ، سٹ۔ اے پیسے سٹ۔ اے پیسے نہیں یار۔ اے میݙے 500 میکوں ݙتے، توں میکوں اتنا اندھا چا سمجھے؟ سٹ، سٹ، سٹ۔ توں اندھا ہی، میں تیݙے پیسے نہیں۔ میں اندھا کائنی، چنڳا کائنی میں۔ سٹ، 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 سٹ۔ میں تاں ہݨ ایک میکوں نظر ہک منٹ، ادھر سٹ، ادھر سٹ، ادھر۔ ماما نذیر نے کڈھ۔ نہ، سارے سٹ، سارے سٹ۔ جلدی کر۔ اے سٹ، اے سٹ، توں سٹ، توں سٹ۔ کھڑ، کھڑ، نہ، نہ، اے توں سٹ۔ بس ٹھیک ہے۔ نہ، کھڑ، کھڑ، ہک منٹ۔ ہاں بھائی، توں پکڑ میرا پتر، شاباش۔ اے پکڑ توں، اے پکڑ توں۔ سارا میکوں برباد کیتی ویندے ہو، محنت میݙی کھاندے تساں ہو۔ ہاں، اے سوٹا ہی پکڑ۔ ہاں، چل، آپ پنو۔ چلو، میکوں برباد کیتے وے سارے۔ چلو، چلو، شاباش۔ السلام علیکم ماموں جان۔ ماموں جان، سبزی کیویں لائی پئے ہو؟ فروٹ دا خربوزہ کیویں لائی پئے ہو سئیں؟ 70 روپے کلو ہے۔ واہ ماموں واہ، بڑے پیکج لائی پئے ہو، زبردست۔ اڳے مہنگائی ہے، تساں وی زبردست پیکج لائی پئے ہو۔ ماموں، ݙیوائے 1 کلو ݙیوائے چا، 1 کلو تیرے نام ݙیوائے چا، لوکاٹ کوں کرو چا 1 کلو۔ واہ، توں کتھوں آ پئیں؟ واہ، کون ہے؟ واہ، توں کتھوں آ پئیں؟ اوئے، میں کاکا معذور بندہ ہاں۔ میں فقیر ہاں، معذور بندہ ہاں، توں کتھوں آ ڳئی؟ توں کتھوں آ ڳئی معذور؟ اوئے ونڄ وے، توں کتھوں آئی، کون ہے؟ میں معذور بندہ ہاں، میݙے ڄنگھاں کائنی۔ ڄنگھے والو، ڄنگھے والو، ڄنگھے دی قدر کرو۔ ڄنگھے والو، ڄنگھے دی قدر کرو۔ او بے یار، ساݙے کپڑے کائنی، غریب بندے ہیں، برباد تھئے پئے ہیں۔ شام کوں ذرا تاں ولا انہاں کوں کاریں تے چا کے ویندن۔ اے ایہو جیہا پنݨا توں نہیں ویندے کتھائیں۔ بھائی، بھائی۔ اوئے، کتھاں ویندا پئیں؟ اوئے، کتھاں ویندا پئیں؟ برباد تھی وے۔ حاجی اوئے۔ مرے اودرا، ایہا ہکا سم نکتی ہے، برباد تھی وے، انگنے ہائی کشنک، سوٹڈ بوٹڈ، کلین شیو، کار دے چابیاں چائی ودا، نکتی ہکا سمی سی، ٻی ہک شے کونا۔ کوئی متھنجݨ دا متھنجݨ متھے لڳے، کوئی برباد تھیوے، متھنجݨ دا متھنجݨ متھے لڳے۔ متھنجݨ دا متھنجݨ آ برباد کیتے سی بس۔ ہاں، میں کجھ نہ بھی متھنجݨ میں آں۔ توں کون ہیں؟ میں متھنجݨ آں، مزدوری دی خاطر کھڑا، تاکہ مزدوری کائنی۔ مزدوری کائنی تیری؟ ہاں، ہاں۔ کیوں؟ 2 مہینے تھی ڳئے، نہیں تاں کرونا ہے۔ ہاں۔ مزدوری ہے کائنا، بے ہوش ہیں۔ نہ کر۔ ہاں۔ اے ݙیکھا، اے حال ہے، ساݙا وزیر اعلیٰ پنجاب ہے، ساݙا حلقے دا ہے، ساݙے مزدور بھکھ مردے پئن۔ وے وزیر اعلیٰ، اللہ دا ناں من، تیݙا راشن آندے، تیݙے 12000 آندن، اے غریب مزدور ٻہہ ٻہہ ول ویندن، انہیں کوں کشے ݙے، کشے انہیں دی مدد کر، کتی ٻال ہنی؟ 10 ٻال ہن، 10 ٻال۔ امان، تیݙا کم ایہو آ بس؟ ہاں، ایہو کم ہے۔ اچھا، توں ونڄ پچھے کپڑے وٹا، وا پچھے کٹھے جلدے ہیں۔ کٹھے جلدے۔ ہاں، توں میرے کٹھے جل، مزدوری اوہ نہیں ملدی، توں میرے کٹھے جل، آ بس۔ جلدے پئے ہیں کاکا، جلدے پئے ہیں، جلدے پئے ہیں۔ اساں جلدے پئے ہیں بس، ہاں۔ اساں پنݨ ویندے پئے ݙوہیں۔ مر وئے، کل ایہو ہکو پرس ملے، بندہ ایݙا لڳدا ہا جیویں عرب پتی ہووے تے بھویں ایران پتی ہووے تے بھویں پاکستان پتی ہووے، ٻہوں سارے پیسے ہووے، ساکوں تاں ایویں لڳدا ہا۔ لیکن نکتی پرس چوں ایہا ہکا سمنی ہے، باقی خالی دا خالی ہے۔ ہاں، مر پووے نا ݙیکھ، پراں کر ایکوں، چلو ایکوں سم کوں تاں استعمال کروں، ݙیکھوں متاں کشے ہووے۔ یار نال الاواں چا، یار نال۔ ہیلو۔ یارا، اوئے ہا، سم لدھی می۔ پیسے درے نہیں، بیلنس درے۔ تیرے نال ڳالھ کرے نا، میں کہہ اڄ 6 گھنٹے یار نال ڳالھ کریساں۔ کتھاں ہیں گودا توں، میں کوئی ݙس تاں سہی۔ ہیں؟ مصروف ہیں۔ بعد جی، مارو اے تاں ڳالھ ہی ساری غریبیں دی کوئی نہیں سݨدا۔ کھڑ، اچھا، ایویں نمبر کوئی ٹھوکاں، ہݨ ٻیا میرا تاں واقف کوئی کونی، ایویں ٹھوک ݙیواں۔ ذرا ڈاکو بݨ کے لیساں، ݙیکھنا چاہے وادے میرا۔ ہیلو، ٹھڳا ڈاکو لڳدا پیا اوئے۔ اوئے توں کتھے اوئے، کون ہے توں؟ ہیلو، چوہدری صاحب، تہاݙے ملزم جلدی پکڑیندے ہیں، کوشش کریندے پئے ہیں۔ انشاءاللہ جلدی پکڑ گھنسوں۔ دعا کرو، دعا، اساں ہی کوشش کریندے پئے ہیں، انشاءاللہ جلدی پکڑ گھنسوں۔ اچھا چوہدری، میرے ٻئے موبائل تے او تیݙی سم والا فون آندا پئے جیڑھی چوری تھئی ہے۔ ہیلو، اچھا، توں بدمعاش ہیں؟ تیݙے کولوں ساکوں ݙر وݙا لڳدے۔ ایویں توں انٹرنیشنل بدمعاش، الاوݨ کولوں وی ایویں لڳدا پئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اٹھی، اٹھی، اٹھی۔ ڄلوں پکڑوں ݙتا۔ ایں ڈاکو کوں، وݙا بدمعاش آ ڳئے۔ ہاں وے، ہاں، میں آں ݙتا بدمعاش۔ وݙے وݙے لوگ میݙے کولوں ݙردے رہے۔ بدمعاش ہے۔ ہاں۔ میں موچی ہاں، میں موچی ہاں، میں موچی ہاں۔ پکڑ ݙتا۔ میں موچی ہاں، میں بدمعاش نہیں۔ چوہدری صاحب، تساں آ ونڄو اتھاں تھاݨے، تہاݙے ملزم پکڑی ٻیٹھے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، بس جتنا جلدی تھیوے آ ونڄو۔ او ݙتا، ونڄ ملزم کوں حقے کوں گھن آ پکڑ کنے۔ ملزم کوں گھن آ، ملزم کوں حقے کوں۔ آ ڳئے سئیں۔ تیں چوری کیتی ہے؟ اللہ دی قسم، میں کائنی کیتی چوری، قسم، میکوں پتہ کائنی، میں تاں یار کائنی کیتی، میں چوری کائنی کیتی۔ کیویں چوری کائنی کیتی؟ تیرے کولوں اے سم برآمد ہے، جیڑھی چوری تھئی ہے، سونا تے باقی مال سارا، اتنا سارا، توں کیویں آہدے میں چوری نہیں کیتی؟ استاد جی، میرے کولوں کشے کائنی تھئی برآمد، میرے کولوں ہک سم میکوں لدھی ہے، میکوں سم لدھی ہے۔ کٹس، کٹس، کیویں نہیں منیندا؟ نہ، کائنی کیتی تیں چوری؟ ہیں؟ کیڑھی کیڑھی چوری کیتی ہے؟ اچھا، بس چھوڑے، چھوڑے، توں ہیٹھ ٻہہ، ہیٹھ۔ ہیٹھ ٻہہ ونڄ، ہیٹھ ٻہہ۔ کیڑھی کیڑھی شے چوری کیتی ہے؟ ہر شے، ہر شے میں کیتی ہے چوری، ہر شے۔ تونسے جو کتنے کتنے تیں چوری کیتن؟ نہ، موٹر سائیکل کتنے کیتن؟ 50۔ 50، 50 موٹر سائیکل۔ تے باقی کتنے چوریاں کیتن؟ ٻہوں سارا، جتنا آکھو میں چوریاں کیتن، میں کتنے۔ چوہدری، آ ونڄ، تیرا چور پکڑی ٻیٹھے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او ملک صاحب۔ او چوہدری صاحب، چوہدری صاحب۔ تہاݙے واسطے کیتی ہوتے ہیں۔ تکلف نہیں کرݨا چوہدری صاحب، چوہدری صاحب۔ یہ کیا ہے؟ بھکھ لڳی ٻیٹھی ہے۔ بس جی، فون ہے تہاݙا خان۔ فون ہے، جیڑھی تہاݙی چوری تھئی ہے نا، جی ہاں۔ اوندے ملزم ٻیٹھے ہیں پکڑی۔ جی ہاں۔ ایندے کولوں تہاݙے والی جیڑھی سم ہے، او برآمد تھئی ہے۔ جی ہاں۔ ولا جیڑھی تہاݙی چوری کیتی ہے، او چوری وی منی ٻیٹھے۔ اچھا۔ اے ہݨ ݙیکھو، ایندے نال میں کاروائی پیاں کریندا۔ ملک صاحب، ڳالھ اے ہے، اے او چور نہیں، او چور ہے کلین شیو۔ اچھا۔ اے تاں ݙاڑھی ہے، مچھاں ہن، اے تاں شریف آدمی میکوں لڳدا تاں جیڑھا ایویں کوئی چور بݨا ݙتا ہے۔ وجہ کیا ہے؟ ایندے کولوں سب شے برآمد ہے پئی، سم وی او تہاݙے والی ہے جیڑھی تہاݙی چوری تھئی ہے۔ استاد جی، استاد جی، میکوں سم ملی ہے، میکوں پکڑا نہ کہ چوری توں میں کشے کاری کیتی، میکوں آکھے تیں 50 موٹر سائیکل چوری کیتے، میں کہیا، میکوں 50 دے دے، استاد جی، پکڑیا سا، پکڑیا سا۔ ہیلو۔ استاد جی، پکڑیا سا، پکڑیا سا۔ حال کس پکڑیا سا؟ پکڑیا، او استاد جی، نکے ویلے استاد کوں ݙیندا پیا، پکڑیا پیا، چھوڑ ݙیندا، تساں میکوں چھوڑ ݙیو، میں پکڑیا سا۔ میں کرچے توں پکا کے حرام دا گوشت کھویندے، کوئی کشے ٻئی کھویندے۔ میں چوری کائنی کیتی، چوری کائنی کیتی۔ میکوں چھوڑ ݙیو، میں چوری کائنی کیتی۔ صاحب، ڳالھ اے ہے، اے بندہ میݙا چور نہیں، اے ہے شریف آدمی۔ تساں اگر چور کوں ٹریس کرݨا ہے تاں چور کوں نپو۔ او کلین شیو بندہ ہے، اے ݙاڑھی مچھیاں والا، تساں کیا ہی کہ پچھ گچھ کیتی؟ چوہدری، ایندے کولوں پچھ گچھ کیتی سے، اے جیڑھی تہاݙی سم چوری تھئی ہے، او سم وی ایندے کولوں برآمد تھی۔ میں لتھی ہے استاد جی، میں لتھی ہے استاد جی۔ اچھا۔ اساں تاں ڈیٹے نال ٹرݨا ہے نا، جیڑھا ڈیٹا ہے پیا، سم کوں اساں چیک کیتے، ولا سم چالو ہئی، ایندے نال رابطہ تھئے، ولا ایکوں پکڑے سے۔ میں لتھی ہے اللہ نے، میں لتھی ہے، میں کچھ نہیں، میں لتھی ہے۔ او میں لتھی ہے۔ باقی وی اے سب شے منی ٻیٹھے۔ چوہدری صاحب ݙیکھو، اے میری جتی ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، میرے کول جتی کائنی، غریب کرے، ݙیکھو سہی، میں ڳالھ سݨ۔ میکوں پولیس والے نا، تساں شریف آدمی کوں کٹیا ماریا وی تاں ہوسی۔ اے وݙا مکار بندہ ہے، ݙیکھ۔ بس، بس، ٻہہ، ٻہہ۔ ٻہہ، ٻہہ۔ تہاݙی جیڑھی مار ہے نا، او ہک شریف آدمی برداشت نہیں کر سڳدا۔ تساں ایویں وقت دے ایس ایچ او، ملک صاحب، ڳالھ سݨو میݙی۔ تساں ہک گھنٹہ میݙے کولوں ڄلو پئے، پورے تونسے جاں یا پورے پنجاب دے چوریاں تساں منی ٻیٹھے ہوسو۔ اے شریف آدمی ہے، اے میݙا چور نہیں۔ مہربانی کرو، تساں اپݨی ڈپٹی کرو، شریفیں کوں نپ کے ڈھک ݙیندے ہو، تے جیڑھے پاورفل لوک ہن یا جیڑھے اثر رسوخ والے ہن، ان تے تہاݙا منہ نہیں تھیندا۔ اصل ڳالھ ہے، اساں تاں اوں ڈیٹا جیڑھا ہئی، اوندے نال چلݨا۔ ڈیٹے دی ڳالھ نہیں ملک صاحب، اے کوں غریب کوں لدھی ہوسی کتھا ہوسم۔ بھائی دوستو، میݙی ہک عرض ہے تساں کنے، کوئی وی چیز تہاکوں ملدی ہے، موبائل ہے، سم ہے یا کوئی جو جہیں استعمال والی چیز ہے، اونکوں تساں یوز کرݨ دی بجائے برائے مہربانی اونکوں انتظامیہ دے حوالے کرو، یا اونکوں تھاݨے وچ ونڄ کے جمع کراؤ، یا کہیں اتھارٹی کوں ونڄ کے ݙیو، تاکہ آوݨ والے وقت دے وچ جیویں ایں بھرا نال ایݙے کم تھیا ٻیٹھے، سم کوئی چوری کر ڳئے، موبائل کوئی چوری کر ڳئے، سٹے نے اینکوں ملی ہے، ایں لالچ کیتی ہے، لالچ دی وجہ کنے پولیس دی مار اچ آیا ٻیٹھے۔ سماں وی ہن، موبائل وی ہن، 50 موٹر سائیکل، ایندی شکل ہے 50 موٹر سائیکل چوری کرݨ والے، بندہ دے کو 10 روپے خرچ چا ݙیویجن۔ میݙی تساں کنے ایہا اپیل ہے، تساں مہربانی کرو، کوئی وی چیز ملدی ہے تاں او انتظامیہ دے حوالے کیتا کرو۔ تے بھائی جان، ہݨ ایویں کرو، ایں شریف آدمی کوں چھوڑ ݙیو۔ تیݙا اے توں آہدے میݙا چور نہیں، جی ہاں۔ لیکن جیڑھا ٻیا اتھوں دا 50 موٹر سائیکل تے باقی چوریاں منی ٻیٹھے، ہݨ اوندے تاں میں ایندے اتے کارروائی کرݨی ہے۔ میکوں کجھ نہیں، اللہ دی قسم، میکوں کجھ میکوں گھدے جُل، اللہ دا واسطہ ای، میکوں گھدے جُل۔ اے پجیندن، میکوں گھدے جُل۔ او کارروائی تاں میں کرݨی ہے ایندے اتے، چوہدری۔ میں تیرے کٹھے جُل۔ میں تیکوں گھن کے، توں آرام کر، حوصلہ کر۔ ایندی میں ذاتی طور تے شورٹی ݙینا، اے بندہ چور نہیں، ٹھیک ہے؟ اگر اے تہاکوں کہیں ویلے وی مطلوب ہوسی، میکوں کال کر ݙیسو، اے میں بندہ گھن آساں۔ تساں انہیں کوں چھوڑ میݙے عید دے کپڑے کائنی، اللہ دی قسم۔ میݙے عید دے کپڑے کائنی، میں پنݨ واسطے عید دے کپڑے ٻالیں واسطے ڳولا وداں۔ تیݙی ذمہ داری تے میں پیا چھڑیندا چوہدری۔ ٹھیک ہے۔ ایندے اتے ولا کتھائیں وی کوئی شے ثابت تھئی نا، ولا پیش تساں کریسو۔ میں توبہ، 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 تہاݙی مہربانی۔ چوہدری، اساں تہاݙی عزت کریندے ہیں، لیکن بعد وچ جیلے کوئی بندہ پیش کرݨا ہووے، تساں نہیں وے کریندے۔ میں پیش کریساں، ایکوں میں پیش کریساں۔ شریف آدمی، تہاکوں ایہا اپیل ہے کہ جیڑھے اوریجنل لوک ہن، انہیں کوں نپو، انہیں کوں ڈھکو، انہیں تے کر۔ اے جراب ہوݨی واسطے کیتی ودے ہاسے، ہیں؟ ٹھیک ہے؟ اے تہاݙے واسطے ہے سئیں۔ ٹھیک ہے، نکل ونڄ، نکل ونڄ، ایکوں کڈھ ݙیو ایکوں۔